dia nyimak, ngedengerin, kagak ngobrol, gak ngerokok. Apalagi makan pepais, makan pisang, makan salak. Kalau ada di antara kita yang bacaan Al-Qur'annya masih berantakan, makhrajul hurufnya masih berantakan, berkahnya Maulid Simtuduror Allah kasih bacaan Al-Qur'an kita jadi sempurna. Amin. Amin ya Allah ya Rabbal. Kemudian yang ketiga kata Habib Ali bin Muhammad bin Husin Hafsi, siapa orang yang di satu majlis bacakan maulidku, dia nyimak, ngedengerin, kagak ngobrol. Kalau ada di antara kita yang belum pernah mimpi ketemu Nabi Muhammad, ketemu Nabi Muhammad, ngedengar nama Nabi wajib sholawat. Untuk itu maulid disusun. Biar kalau kita ngedengar nama Nabi, langsung otomatis sholawat. Sholawat ala Nabi Muhammad. Kata Habib Ali, kalau ada di antara kita yang belum ziarah ke makam Nabi Muhammad, berkahnya maulid Simtuduror yang nanti kita baca sama-sama, Allah kasih kita rezeki untuk bisa mimpi ketemu Nabi Muhammad. Amin ya Allah ya Rabbal. Sekarang lihat yang di sampingnya, yang ada yang udah tua ya, usianya berapa puluh tahun tuh. Tanya sebelahnya, udah mimpi ketemu Nabi belum? Kalau belum mimpi Nabi, belum mimpi ketemu Nabi Muhammad, itu ada jutaan hijab. Apa? Salah satunya ngomongin orang, minjem bang emok tuh. Hati-hati, susah mimpi ketemu Nabi. Di Hadramaut anak 7 tahun kalau belum mimpi ketemu Nabi, itu jadi aib, Bu. Jadi aib. Makanya kalau ibu pengen mimpi ketemu Nabi Muhammad, amalin maulid Simtuduror. Sallu ala Nabi Muhammad. Yang terakhir kata Habib Ali bin Muhammad bin Husin Hafsi, siapa orang yang di satu majlis dibacakan maulidku, dia nyimak, ngedengerin, gak ngobrol. Kalau ada di antara kita yang belum pernah ziarah ke makam Nabi Muhammad, berkahnya maulid Simtuduror Allah kasih kita rezeki untuk ziarah ke makam Nabi Muhammad. Amin ya Allah ya Rabbal Alamin. Bisa itu undangan untuk umroh, bisa juga haji. Amin. Mudah-mudahan semua yang hadir di sini dikasih kesempatan rezeki untuk ziarah ke makam Nabi Muhammad. Amin ya Allah ya Rabbal. الفاتح الرشيد الوجود حبيبنا وشافينا وكرمينا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وذويه وذريته من المشرق والمغرب ثم رسولنا سيدنا فاطمة الزهراء البت من الرسول صلى الله عليه وسلم علي بن أبي طالب كرم الله وجهه رضي الله عنه وسلم وقول مسلم سيدنا حسن رضي الله عنه حسين رضي الله عنه شيخ محمد بن جابر عبسي ثم رسولنا كبر الأنفاس بأمار من رحمه الله شهر بارك بالشهر وقوس العباد والبلاد الحبيب عبد الله بن علي محمد الحدد بأوصف رديب سمي سموس ومحن بوصل أبي عبد الله بن أبو بكر العدرس وسيل سيد روسيا الفاتك بالإلفان حبيب المشكران والحبيب المشكر من حزقاب والحبيب عبد الرحمن سكاب بن محمد وضويل أهل مقدم زاني محمد وضويل وسوسان معلي بسمي درار حبيب علي بن محمد بن حسين الحبزي وثم إلى رسوسان صاحب الحول إبو لامي بنت أوسف ثم إلى رسوسان المرحوم أوسف بن فلان واتي بن فلان إسح بنت سائيون سائيون بن فلان أسيح بن سمين إتوح بنت سوحرمن مبه بنكوغ بن فلان جيبوغ بن فلان داؤوم بن فلان ثم إلى روح آبائنا وأمهاتنا وأجدادنا وجدتنا وشيخنا معلم جامع المسلمين والمسلمات والمؤمنين نفعنا الله به وإلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم الفاتحة. بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. بجا سمعنا يا ربي صل على محمد أشرف بدر في الكون أشراق يا ربي يا ربي صل على محمد أكرم داع يدعو إلى الحق محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد المصطفى صادق المصدق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أحلى الورى منطقا وأصدى يا ربي صل على محمد يا ربي صل
صل على محمد أفضل من بتقات حقا. يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسلم، يا ربي صل على محمد من بسخاء والوفا تخلى. يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسلم، يا ربي صل على محمد واجمع من الجمر ما تفرى. يا ربي صل على محمد، يا ربي صل عليه، على محمد واسله وسهل ما قد أوى. يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسهل، يا ربي صل على محمد وافتح من الخير كل مغلا. يا ربي صل على محمد، وعليه ومن من نبي تعلى. يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسلم، يا ربي صل على محمد وعليه ومن للحبيب يعشى. يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسلم، محمد ومن بحبل النبي توجى. يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسلم، يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسلم، يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسلم، اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. السلام عليك زين الأنبياء. السلام أزكى الأذكياء.
بسم الله الرحمن الرحيم.
فتحنا لك فتحم بينا ليغفر لك الله وما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينشرك الله نصرا عزيزا لك جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صلى الله عليه فان تولوا فقل حسبي الله لا اله الا هو عليه توكلت وهو رب العرش العظيم ان الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه اللهم صل وسلم وبارك عليه وعلى آله فحين قرب وانود هذا الحبيب علنت السماوات والأرض ننفهين في ترحيب وأمطار الجود لله على أهل الوجود تشهد وألسنة الملائكة بتبشير للعالمين دعي سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر والقدرة كشفت لنا هذا المسؤول يبرز نورا كاملا في على مظهر نورا فك كل نور وإن فات الحق ما على من أتم الله علي نعمه من خواص الأمة أي حضر عند ود متانسا لجنابها المسعود ومشاركة لها في هذا السمات الممدود فحضر بتوفيق الله سيدة مريم وسيدة آسيا ومعهما من وحي عين من قسم الله من شرفه بالقسمات الوافية صلى الله عليه فأتى الوقت الذي رتب الله على ودور ودود هذا المولود فانفلق صبح الكمال من النور أنعمون وبرز الحميد المحمود مذعنا لله بالتزيم والسجود صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك الله يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك أشرق الكون بجهاد بوجود المصطفى أحمد وليه
مرحبا يا نور العين.
والسلام المستمر. كل حين يتجدد. صلى الله على ببركة الهدي محمد يا الله. ربنا فاجعل من سمعنا يا الله غاية حسن الختام يا الله. ربي فاغفر لي ذنوبي يا الله ببركة الهدي محمد يا الله. من كان سألنا يا الله من عطاياك الجسام يا الله. ربي فاغفر لي ذنوبي يا الله ببركة الهدي محمد يا الله. وكريم الأرواح منا يا الله بلقى خير الأنام يا الله. ربي فاغفر لي ذنوبي يا الله ببركة الهدي محمد يا الله. وأبلغ المختار عنا يا الله من صلاة وسلام يا الله. ربي فاغفر لي ذنوبي يا الله ببركة الهدي محمد يا الله. وابلغ المختار عنا يا الله من صلاة وسلام يا الله. ربي فاغفر لي ذنوبي يا الله ببركة الهدي محمد يا الله. محمد صلى الله عليه وسلم على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد وعلى آله وصحبه صلى الله على محمد. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. silakan duduk kembali. Nanti untuk doa ditutup sama guru-guru kita ya. Tapi sekarang kita angkat tangannya semuanya. Angkat semuanya tangannya. Dadah, wabillahi taufiq wal hidayah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh.